ڪاڪ جيڪي ڇڏ بکاري، اٿ ته اٿون، ڪر تکي تڪڙي تياري، اٿ ته اٿون، سمنڊ ٿيون، سيلاب ٿيون، برسات ٿيون، ظلم آ ات ڀونء ٻاري، اٿ اٿون، ڇاڪ جيڪي ڇڏ بخاري، اٿ ته اٿون. انهن سيٽن سان سڏينس اسد الله لنجو تقرير جي لاء. بسم الله الرحمٰن الرحيم شروع ڪريان ٿو الله تعالي جي نالي سان جيڪو هن ڪائنات جو خالق ۽ مالڪ آهي. ڏيڏر کان ئي سک هاڻي ريت هلڻ جي، ڏيڏر کان ئي سک هاڻي ريت هلڻ جي، تري تارون تک سڪيء ۾ به ساهه کڻي ٿو. جناب صدر، هيڊ ماستر صاحب، منهنجا مانوارا استاد صاحبان، منهنجا هم رفيق، هم مڪتب، شاگرد ساٿيو، السلام عليڪم. تاريخ جڏهن به پنهنجا ورق اٿلائيندي، تهذيب جڏهن به پنهنجي سلامتي جا گڻ ڳائيندي، ايمان جي ڪسوٽي تي ڌرتي جا ڏاها جڏهن به قلم کڻندا ته سنڌ مرڪندي نظر ايندي. گلن جي چپن تي ڪي مرڪون پکيڙي سچي ڪا سندرتا سنوارڻ ٿا چاهيون. گلن جي چپن تي ڪي مرڪون پکيڙي سچي ڪا سندرتا سنوارڻ ٿا چاهيون. غلامي سان ٺهبو ڪڏهن ڪين پيارا نه ضمير پنهنجو مارڻ ٿا چاهيون. جناب صدر، مڪلي جي مٽيء ۾ مدفون هزارين زندگين جون نشانيون دراوڙن جي ديس مان جڏهن به ماکياڻا ڏول ڀرينديون، ڪراچي، ڪلاچي جي ڪن کان وٺي روپلي جي راڄ تائين، دودي جي داٻ ۽ دٻدٻي کان وٺي جهوڪ جي ننگري تائين، طويل تي تاريخ جو تهذيب جو جڏهن به رنگ پلٽي پوندو، تڏهن پٽ ريشم اهو ئي چچنامو چئي ڀٽائي گهوٽ کي سلوٽ ڪندو ته، ڀلين ڄائي ماروي جي مارو ملايا، ڀلين ڄائي ماروي جي مارو ملايا، ستي سامائي جنهن ٻڌا موڙ ملير ۾. جناب صدر، ڌرتي سموري مقدس پر دنيا ۾ ائين ڪٿي به ناهي ٿيندو، جتي جا ماڻهو ماء پيء جي پيرن پئي موڪلائيندا هجن، پر منهنجي سنڌ ۾ ائين ٿيندو آ. ساٿيو ائين ڪٿي به ناهي ٿيندو جو هڪ نياڻي جي ايڏي عزت ٿيندي هجي جو هن کي ستن قرآنن جيترا درجا ڏنا وڃن. ٽمڪن ڏيئا ڏات جا جاڳي پئه ڪا جاڳ، ٽمڪن ڏيئا ڏات جا جاڳي پئه ڪا جاڳ، لئه سرت ڏهاڳ مرڪون موٽن سنڌ جون. ائين ڪٿي به ناهي ٿيندو جو الله پاڪ جي ڪلام کي ستن پوتين ۾ ويڙهي اعليٰ ترين محبت ۽ مان بخشيو ويندو هجي پر منهنجي سنڌ ۾ ائين ٿيندو آهي. ساٿيو ائين ڪڏهن به ناهي ٻڌو جو دنيا جي قوم ڪو وار سنڀالي رکيو هجي پر سنڌي قوم الله جي محبوب جو وار مبارڪ به سنڀالي رکيو آهي. جو ڪون جياري اهو جيئندو رهندو، جو عام اجاري اهو جيئندو رهندو، مون کي تاريخ ۽ تقدير ڏني پڪ آ، جو سنڌ سواري اهو جيئندو رهندو. پر بدقسمتي سان هن قوم جو ٻيو چهرو هي پڻ آهي، اکين تي هٿ رکي ڪيئن چوان ته هاڻي هي قوم سگريٽ، سوپاري، سفينا، ٻيڙي پي پنهنجو جگر ختم نه ٿي ڪري. ڪيئن قسم کڻي چوان ته هاڻي پيٽ جو اولاد ٻڍڙي ماء پيء کي اسپتال ۾ ڦٽو ڪري پاڻ گم ٿي نه ٿو وڃي. شاگرد ساٿيو! ڪيئن ويساهه سان چوان ته جنهن اسڪول اڳيان ڪلهه پاڻ ڪتل ڀڳڙا ۽ ريوڙيون تي ورتيون، اتي اڄ ٻارڙن لئه رڳو تلسيون، ٽيسٽيون، سوپاريون، سفينائين ملن ٿيون. ساٿيو! ها مڻان ته ڪيئن هڻان ته هاڻي هن قوم مسجد ۽ مندر جي در تان جوتا چورائڻ واري عادت ڇڏي ڏني آهي. ۽ چوان ته ڪيئن چوان ته هاڻي ڪو به گلاس پاڻي جي ناندي تي سنگهرن ۾ قيد ناهي. اڄ سڄي سنڌ جي سامهون قسم کڻي ڪيئن چوان ته دراوڙن جي ديس ۾ ڌرتي ڌڻين کي اڄ کان پوء قوم چوري، سينا زوري، ڪم چوري ۽ حرام خوري جو به طعنو نه ڏيندي. بس ساٿيو ڌڻي در دعا آهي ته شال هي عظيم قوم پنهنجا اعمال سڌاري، تهذيب ۽ تمدن جو ڀرم رکي، اهو ئي وڏو اعزاز هوندو هن قوم لاء. ٽوپي اجرڪ شان اسان جو، جوڌو هرڪو جوان اسان جو، ٽوپي اجرڪ شان اسان جو، جوڌو هرڪو جوان اسان جو، مانجهي هر مستان اسان جو، سرهو سنڌو ديس اسان جو، وڻندڙ واهه واهه ويس اسان جو، سنڌ امڙ جا سانگي آهيون، ها اسين سنڌي آهيون، ها اسين سنڌي آهيون. ساٿ سلامت، سنڌ سلامت. جيئي.